قال منغستي إرترا بهالفقة إمباسي إرترا جرمن لنك أنا زوجو مجلس الله زي أب جرمن زركب إمباسي إرترا بارلاما زي ناي جرمن parliamentary committee زوجو حدا أزيو زي ورزوي قعزوي زغونه نهاجر إرترا زي قلت نخبرا زجهز زناشون مجلس أسلا زوج أيو سلازي أبزلنك أنا ازدخايدة ناي economic cooperation ويكا ناي قطبة متحققاز وعلا بقلت 22 أبريل نهاجر إيرترا زنورن خبرا زي حلون مجلسي أوتيلو زي بوندستاك زبهال ويكا parliamentary committee ناي جرمن مالتيو زي تصرفتات أبلعلي منغستن حزبن إرترا تصاورو زي كعاله إمباسي منغست هاجر إرتراون بوغنو حدا مجلس أوتيلو مغنياتو تستوعب press release ويكا مجلسي أزيو نخبرن مثلا حزب إرتران منغست إرتران زجهز بمخاني سلازي ناي قدن ملس وهابو زلو رسح زخونه تحستو زلو مجلس سلا زخونه منغست إرتران خمزة مسألة قعزوي مجلسيتات صغيلو كحالفو سلا زي دلي زي مجلس زي أوتيلو مالتي تزقرم كا إذا مجلس زي وصلوا زلوان هجرات كلاتن بكوفيد 19 تتقعن كلاتن أبزي نكوفيد 19 نمفشالن نموجائن أب كبيد صعرة تصميدن على أبزلوا على وان مخانون نتي حدا زقرم نجاريو سلازي أبزقوان بزح زيك أدو نجارات كله قاتقونو حشيش الكا عند تحالفهم تسانيحكا بقبوئن كتعب زحزة نجدي خند مفتعهم بوندستاك نزي أزيو نورام زخون مجلسي نموزع وسينو الله سلازي أبت مجلسي زواتي تقدمي انتاي زبل منغست جرمن زبلو كلتا أوزم دناتات ويكا قطباوي الشركنات مس منغستي إرترا ككايد أي كإلنيو سلامنتاي سي مرحت منغستي إرترا نقولو زتختم وعلات سلازنا تقوو ويكا ريجكت سلاز قبرو يبل أتزقرم جن مزي بزت صارر مقدي صنيح لغة أتايبل إرترا ناي نقدن access market ناب أوروبا كان تلوا نزجن كتقاملو أيدليتن كايبل سلازي اندحر منغست إرترا ناي market access علو اندحر ناي preferential trade agreement ويكا
ንመንግስቲ ኤርትራ ዝጠቅም ናይ ንግዲ ውዕላት ሃልይዎ ኮይኑ ከመይ ገይሩ ዳዩ እቲ ክሲ ምስ ኤርትራ ክግበር ንዝድለ ኩሉ ናይ ንግድን ክልተኣው ዝምድናታትን መንግስቲ ኤርትራ በቀጻሊ ስለዝነጽጎ ምስ ኤርትራ ንግዳዊ ውዕል ይኹን ክልተኣው ዝምድናታት ምድንፋዕ ዘይሕሰብ ነገር እዩ ኢሉ ዝገልጾ እጅዚ ክልቲኡ ነንሕድሕዱ ዝዋቃዕ ጉዳይ ማለት እዩ ቀጽሉ እቲ መግለጺ እንታይ ዝብል መንግስቲ ኤርትራ ክልተኣው ዝምድናታት ይኹን ናይ ቁጠባዊ ሽርክነት ምስ ኩሉ ኣይኽእልን እዩ ምክንያቱ መንግስቲ ኤርትራ ኩሉ ግዜ ስለዝዕንቅጾ ወይ ስለዝነጽጎ ክብል ከሎ በኻልእ መገዲ ግን መንግስቲ ኤርትራ እንታይ ይብል ኣሎ ንሕና ምስ ብዙሓት ናይ ኣውሮፓ ሃገራት ናይ ንግዲ ውዕል ኣለና ቁጠባዊ ሽርክነት እውን ኣለና እቲ ዝገርም ግን ነዚ ውዕል እዚ ድሕሪ ናይ ነዊሕ ግዜ ናይ ሓባር ዘተ መንግስቲ ጀርመን ኣብ 2009 ባዕሉ ብመንግስቲ ኣሜሪካ ብዝወረዶ ጻቕጢ ከም ዝኣበዮን ከም ዘፍሸሎን እዩ ዝዛረብ እዚ ጥራይ ዘይኮነ መንግስቲ ኤርትራ ኣብ ዝሃቦ መግለጺ ወይ ኤምባሲ ሃገር ኤርትራ ብጀርመን ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ 2016 እውን ላዕለዋይ ልኡኽ መንግስቲ ኤርትራ ኣብ ሃገር ጀርመን መጺኡ ኣብ ወርሒ መስከረም 2016 ማለት እዩ ምስ መራሕቲ መንግስቲ ጀርመን ዘተካይዱ ነይሩ ውዕላቱን ከቲሙ ነይሩ ስለዚ ነዚ እውን ዘንጸባርቕ ኣይኮነን እዚ ሕጂ ዝበሃል ዘሎ ንዑ ናብ ግምት ኣየእትውን ብዛዕባ እቲ ቀደም ዝተባህለ ጥራሕ እዮም ዝብሉ ዘለዉ ስለዚ እቲ ቀንዲ ጉዳይ ናይ ምኹራይ ናይ መንግስቲ ጀርመን ኣብ ምንታይ ተመርኮሰ እዩ እንድሕሪልና እቲ ምስ መንግስቲ ኤርትራ ክልተኣው ዝምድናታት ይኹን ቁጠባዊ ሽርክነት ክግበረሉ ዘይክእል ምክንያት በቲ ናቶም ኩነታት እንታይ እዩ ኤርትራ ሰብኣዊ መሰል እትጥሕስ ሃገር እያ ዝብል ከንቱ እምነት ስለዘለዎ ስለዚ ነዚ human rights ወይ ከዓ ሰብኣዊ መሰል መግሃዝትሎ ብኤርትራ ኢሎም ባዕሎም ኣሚኖም ምስ መንግስቲ ኤርትራ ርክብ ከይገብሩ ዝወሰኑሉ ምክንያት ተጠውዮም ከዓ ንመንግስቲ ኤርትራ ብለይም ገብርዎ ምክንያቱ መንግስቲ ኤርትራ ንዝተፈረሙ ውዕላት ብምልኦም ከኽብሮም ኣይኮነን ወይ ይጥሕሶም እዩ ወይ ክፍርሙን ኣይደልን እዩ ብምባል ኮንጅሉ ወይ ፍትኑ ማለት እዩ ስለዚ እዚ ምስሉይ ኣካይዳ መንግስቲ ጀርመን ሕጂ ዝጀመረ ኣይኮነን ነዊሕ ግዜ ዝኸደ እዩ ምናልባት እዚ መግለፂ እውን ኣብዚ ጠቂስዎ ኣሎ ክልተኣው ዝምድናታት ኤርትራን ጀርመንን ኣብ ግምት ብምእታው ውዕል ምስ መንግስቲ ጀርመን ኣብ መንጎ ኤርትራን ናይ ቢሻ ማይኒንግ ካምፓኒ ወይ ከዓ ነፍሰን ሪሶርስስ እውን ተኻይዱ ነይሩ መንግስቲ ጀርመን ነዚ ናይ ቢሻ ዕደና ፋንድ ክገብሮ መንግስቲ ጀርመን ከዓ እንተዳደልዩ ኮፐር ካብቲ ዕደና እናወሰደ ለቁሑ ዝምለሰሉ መገዲ ወይ ከዓ ኣካል ናይቲ ኮንሶርቲየም ናይቲ ፋንዲንግ ፕሮሰስ ዝኾነሉ መገዲ ውዕል ተገይሩ ነይሩ
أمودة تاجن بتي ناي أمريكا ناي تتصابو مخنيات ويكا ناي تتصابا البوليسيتات إدو ذهبا منغست جرمن نتي مس منغست إرتران نبسن ريسورسز استخايدة وعل سريزوه أقول تشحن الشعبتن مالتي زون سلازي إذا خمسة خجبر تصنعها منغست جرمن أجل منغست إرتران نمخصاص ما يبحكي لعلنا مورال اللودي كالي خطقس زغل كم قال أي منغست إرترا قريبو زلو منغست جرمن سقع حجي نسرعت ويانه خهوبات صنعه أزيو بركت زبالة فاينانشال حاجزن كومون ناي باجت حاجزن سرعت ويانه مريت إرترا بزي حقي وبيتو ني أهوراو وعلات تحيسو نوعل الجرس تحيسو عم مريتنا تقويتو نهالوه لألاونات إرترا تحيسو قفيلو نهالوه كله منغست جرمن جن مس سرعت ويانه قد حقاقز سقابا فنشو كعتقان ገንዘብ ክህቦን ባጀቱ ክመውሎን ይጸኒሑ ስለዚ እዚ መገድ እዚ ናይ በሐቂ ምስ ኤርትራ ብቕንዕና ዝምድና ንምግባር ምስ ኤርትራ ዝምድና ወይ ከዓ bilateral relations ካህይል ዝኽእል አካይዳ እዚ ነብሶ ከፍና ብሩሂ ማለት እዩ እዚ ጥራይ ይኮነን መንግስት ጀርመን ኣብዚ ዝሓለፈ ዓመታት ውን ንኣሳይለም ክምዝምዞ ይጸኒሑ ማዓት ኤርትራውያን መንእሰያት ብሕልፊ ብዝሓለፈ 10 ዓመታት ማለት እዩ ስርዓት ወያነን ሃገራት ኣውሮፓን ኢድን ጓንትን ኮይኖም መንእሰያት ካብ ውሽጢ ሃገር እናተጓሕጉሑ ክወፁ أوروبا متيوم كا زي open door policy ويكا خفوت معصو تخفيتلهم preferential زغونة treatment ويكا بفلاين إرتراويان قلت أوف زغونة عقبة ناتوهبهم من سيات ناي مخبلال هاجراو أقلقلوك ناي مدخام نتمهور عقمي إرتراوي ناي من نزماز صراحون كايدو صانيهم سلازي زي خجبرت صنحان سرعة جرمن لومي نبعت حرقت انتفسسه إرتراكو مسانا تسرح يدلنيا أبكلت أو زمدناتات كتاعتو يدلنيا وطبعو شركناتا يدلنيا زبال زي حجون وددمو خم قدمو تراي مقانو خمسة عتايبلنا أتخيل زغلو بدلات النبدلة منغست جرمن نمنتا يبزقوان زي كوفيد 19 ناتو واقعنا كلنا سبب كالئ تتصميدو كله ولاون قريتاتات تلوو بديبلوماسياوي چانلات كفتحنا قاله بمقد منيسترات كفتحنا قاله مس منغست إرترا خراخب ويكا أمميات كايدنا قاله نزي إل advised زخونه ويكا ناي بحقي قبو مخرزي رخبالو قبو يزخونه وسانيتاتن قبو يزخونه ماريتاتن قوست سلمتاي تقديدون بحريلنا زقرمي سلازي منغست جرمن أبزقوان زي أب أوروبا خبزلو منغستات قوى يحيشيو أبتناي كوفيد 19 مكلقال نهزبو خوينو نقلقل حقرات هنا محقاز نريئل لنا بحفشا قن تقطبقو لكعهم كل قطبات كالوت حقرات بكوفيد 19 تتنكفيو حبرة سب جرمانون قمو بزي معوزفتن
وطبعا هاسيان ناي كوفيد 19 تتصليهم يوم ስለዚ ነዚ ፀገማት እዚ ክንድምሕዋይ ሎሚ ኣብ ኤርትራ ተመጣጢርካ ኣብዚ ሕማቕን ፈታንን ዝኾነ እዋን ከምዚ ዓይነት ስጉምትታት ንኽወስድ ናይ ብሓቂ መስደመሚ ዝገርም እዩ ስለዚ ንሕና ከም ኤርትራውያን يترف دولومي نحنا كم هاجرن كم حزبن حيلنا تعويتنا وطينا نقدا افشلنا نتصابؤتات معرابن مبراقن سيرنا 30 عمت ابرخا 10 عمت اوشت هاجرنا عسكرنا مكيتنا امول هاجركا حجي ቋንቋ እንግሊዝ ዝዛረቡ ፈረንሳይ በጉቡ ዝርድኡ ቋንቋ ጀርመን ይኹን ቋንቋ ጣልያን ይኹን ስዊዲሽ ይኹን ካልእ ዘሎ ቋንቋታት ናይ ዓለም ዝመልኩ መንእሰያት ኤርትራውያን ኣፍሪና ብራብዓይ ግንባር ተወዲብና እናተቃለስናዮ ሲ ቀደም ኣይተኻለን ስለዚ ሕጂ زي منغستي جرمن زغبرو زلو صابطات صلواتات ምናልባት ትማል ከቢድ እንተነሩ ትማል አሸጋሪ ተነሩ ነኤርትራን ምስዓል ሎምኻ ፈጽምካ ዘይ ዓለም ዘይ ሕሰብን ምዃኑ ደጊምና ክንነግሮም እንደልሞ ስለዚ መንግስቲ ጀርመን ቡንደስታግ እዚ ወሲዶሞ ዘለው ውሳኔታት ዳግመ ግምት ክገብሩሉ ምስ ኤርትራኻ ንስምማዕ ሓቢርካ ምስራሕ መረደዳ መዝታ ይምበር በሓይሊ ክኸውን ዝኽእል ነገር ከም ዘየለ ደጋጊማ ዘመስከረት ሃገርያ ስለዚ ንኾንቱ ፈተንቲ ኣይትኾኑ ጥራሕና ክንብሎም እንደሊ በዝጋጣም እዚ